ناظرين هاڻي اوهان کي ٻڌائينداسين نون ليگ جي نائب صدر مريم نواز جي ٽوئيٽ جي حوالي سان سندس چوڻ آهي ته عمران خان هيڏانهن هوڏانهن جون ڳالهيون ڇڏيو رسيدون ڏيکاريو. بلڪل ناظرين اوهان کي اپڊيٽ ڪيون ٿا مسلم ليگ نون جي نائب صدر مريم نواز ٽوئيٽ جاري ڪندي چيو ته عمران خان گهڙي ڪيئن وڪرو ڪئي، پئسا ملڪ ۾ ڪيئن آندا ويا، ٻين کي چور چوندڙ عمران خان پاڻ پاڪستان جو سڀ کان وڏو چور نڪتو آهي، مريم نواز ٽوئيٽ جاري ڪيو آهي. مريم نواز جي ٽوئيٽ جي حوالي سان اپڊيٽ ڪيون پيا، سندس چوڻ آهي ته ٻين کي چور چوندڙ عمران خان پاڻ پاڪستان ۾ وڏو چور ثابت ٿيو آهي، عمران خان گهڙي ڪيئن وڪرو ڪئي، پئسا ملڪ ۾ ڪيئن آندا، ٻڌايو وڃي. بلڪل ناظرين اوهان کي ٻڌايون ته مريم نواز ٽوئيٽ جاري ڪندي چيو ته عمران خان هيڏانهن هوڏانهن جون ڳالهيون ڇڏيو، رسيدون ڏيکاريو، مسلم ليگ نون جي نائب صدر مريم نواز ٽوئيٽ جاري ڪندي چيو ته عمران خان ڪهڙي منهن سان چئي رهيو آهي ته هو سچو شخص آهي، عمران خان گهڙي ڪيئن وڪرو ڪئي، پئسا ملڪ ۾ ڪيئن آندا ويا، ٻين کي چور چوندڙ عمران خان پاڻ پاڪستان جو سڀ کان وڏو چور نڪتو آهي. نون ليگ جي نائب صدر مريم نواز جي ٽوئيٽ جي حوالي سان اوهان کي اپڊيٽ ڪيون پيا، سندس چوڻ آهي ته ٻين کي چور چوندڙ عمران خان پاڻ چور نڪتو، عمران خان هيڏانهن هوڏانهن جون ڳالهيون ڇڏيو، رسيدون ڏيکاريو، عمران خان گهڙي ڪيئن وڪرو ڪئي، پئسا ملڪ ۾ ڪيئن آندا ويا، ٻڌايو وڃي. اوهان کي مسلم ليگ نون جي نائب صدر مريم نواز جي ٽوئيٽ بابت ٻڌايون ته سندس چوڻ آهي عمران خان هيڏانهن هوڏانهن جون ڳالهيون ڇڏيو، رسيدون ڏيکاريو، عمران خان گهڙي ڪيئن وڪرو ڪئي، پئسا ملڪ ۾ ڪيئن آندا ويا، ٻين کي چور چوندڙ عمران خان پاڻ پاڪستان جو سڀ کان وڏو چور نڪتو آهي.